وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مردانِ نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ قسم کھائیے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائیے مر جائیں گے یا ماریں گے ناری کو۔ سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ درس سیرت نبوی ءِ 56می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی بارگاہ ضرور دعا و التماس ایں کہ اللہ تبارک و تعالی مار شمارا ای درگاہ تا شر شر سمجھگ توفیق نصیب بکن۔ صحیح سمجھگا چی بعد رب ذوالجلال منا و شمارا 100 فیصد ای ہبرانی سرا، ای گپانی سرا رب اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مبارکی زندگی مطابقا وتی زندگی را گوازینگ توفیق نصیب بکن۔ اصل مقصد ہی ہمیشیں، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مبارکی زندگی مئے دیما بے و پدا ما ہمیشی را وتی رہبر بکناں و ہمے سیرتا را وتی رہنما بکناں۔ ہمے سیرت پشتا پشتا ہرچی کہ ما گندگا ہاں، زندگی ہر قسم تک و پہناتے کہ ظاہرا کیت، ہر جہلگ و برزگے ظاہرا کیت، ہما جہلگ و برزگانی مطابقا وتی زندگی را گوازیناں۔ اے سیرت ءِ معلوم کنگ ءِ، اے سیرت ءِ گوشدارگ ءِ، اے سیرت ءِ گوشگ ءِ، اے سیرت ءِ سمجھگ و پہمگ و یات کنگ ءِ مول و مراد۔ اللہ تبارک و تعالی مار شمارا 100 فیصد سمجھگ و صحیح عمل کنگ ءِ توفیق نصیب بی۔ چیزے درساں چہ تشریح و تفصیل گوما غزوہ بدر واقعہ بیان بوتا۔ بار بار یکیں گپ نہ باں، بہرحال خلاصتاً گوشن نی۔ پدا آؤکیں گپ پشکپی اگاں گوستگیں گپانی تفصیل بیان بکنے۔ اور گوستگیں گپانی اشارہ دیگ ءِ مقصد ہی ہمے بی کہ تاکہ دیمے گپانی سمجھگ سہولت بہ بی، آسان بہ بی، تاکہ جوڑے قائم بہ بی۔ گوستگیں درسانی توکا جو بیان بوتا، بوتا غزوہ بدر۔ غزوہ بدر یک جنگے مسلمان و کافرانی۔ اول نمبر سوال اشی، اے چڑت چون؟ اے جنگ چڑگ وجہ چی بو؟ اے جنگ پیش ات چونیا؟ اے سوال جواب ہمت۔ مسلمانانی تعداد چونا، کافرانی تعداد چونا، اے ہم تفصیلات۔ مسلمانانی سربراہ کیا، کافرانی سربراہ کیا، اے تفصیل ہم آت۔ مسلمان چے وڑا مدینہ شریف درتکاں بدر نیمگا، کافر چے وڑا درتکاں بدر نیمگا شتاں۔ مقابلہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ای مختصریں جماعت زوت چونیا چو تیار بو اور چہ پیما خوبصورتیں زیبداریں تدبیرانی گوما جنگی مشکلاتانا آسان فرمائیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے موقع چی چی تدبیر فرمائیں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرامانا چے وڑا تشکیل دا، اور کیارا چی ذمہ داری دا و کیارا چی ذمہ داری دا، اور وت واجہ چی عملا مصروف بو، واجہ جندے ذمہ داری چیا۔ بہرحال درسیں تفصیل و تشریح مئے شمئے دیما اتکا۔ جنگ کہ شروع بو، جنگا چی بعد مسلمانانی چنچو شہید کنگ بو، کافرانی چنچو کشگ بو، مردود کنگ بو اور ایش مردار کنگ بو۔ ایشیا چی بعد چنچو اسیران، چنچو قیدی گرگ بو کافرانی، اور جنگ کیا کٹے، فتح کئی بو، شکست کیا وا، اور اے پیما مسلمانانی عظیم الشان فتح بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تدبیر گوما اللہ تبارک و تعالی وتی پرشتہ پیغمبر اسلام دعائے برکت دیم داتاں۔ پرشتہانی مدد و کمک ہر رنگ و دروشما گوں مسلماناں گونگ بو۔ تو مسلمان بلاہیں تعداد دیما ہمتانی گوما اوشتاتاں اور یہ ہزار تعداد کافر بزدل بوتاں، تتکا شتاں۔ مسلمان 313 فقیری مردم کہ آہاں سلاح ہم گون نے، سواری ہم گون نے، دومی نیمگا ہزار تعداد کافر و ظالمانی تعداد کہ ہر رنگ سہولت گوما ہاں۔ مقابلہ چی بعد کافراں ہاروا، کافر بزدل بوتاں، تتکاں، ایشانی بازینے گرفتار بو، 70 کس گرفتار بو، 70 کس جنگ بو، باقی تتکا شت۔ اے پیما اللہ تبارک و تعالی مسلمان عظیم الشان فتح دا۔ ای جنگ نامی قرآن ایکو یوم الفرقان، بزاں فیصلہ روچ کہ ای روچا ایمان و کفر فیصلہ بو کہ ہر وقت جیت و عزت ایمان گیں، رسوائی کفر گیں و کافرانی۔ اے پیما اللہ تبارک و تعالی نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم جماعت را گوں اصحاب کرامانی گوما مدد کو و کافرانا شکست دیائیں۔ غزوہ بدر قیدیانی بابتا کہ چی فیصلہ بو، مشورہ بو کہ شنا کشگ بی بی، شنا یا یلہ دیگ بی بی، مفتا یلہ دیگ بی بی، پیسہ گرگ بی بی، یلہ دیگ بی بی، شنا چی وڑ کنگ بی بی۔ فیصلہ اتکا مختلف قسم مشورہ ہات۔ فیصلہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمیں کو کہ فدیہ دیگ بی بی، خدا قرآن نازل کو کہ فدیہ گرگ بھی جائزیں و آیرا فدیہ گرگ و یلہ دیگ ہم جائزیں، مفتا یلہ دیگ ہم جائزیں، کشگ ہم جائزیں، لیکن بہرحال بہتر ہمیش کہ شم بکشتیں شتر۔ تو بہرحال فدیہ اشانا گرگ بو، اشانا یلہ دیگ بی۔ درستاں چہ گیش فدیہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ را کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوا آئیرا گرگ بو۔ فدیہ مختلف مردمارا مختلف اندازے گرگ بو۔ لہتے انچی استاں سک غریب اتاں، ہاں کمو، چیزی سکیں امیری مردماں ہم باز، چیزی درمیانہ مردماں ہم درمیانہ قدا، چیزی انچیں فقیر و مجبور استا کہ آہانا مفتا ہم رسول اکرم صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین دشمنانی گوما ہم تکو کہ کسی ارگا ہچ نیستا، مفتا ہم یلہ دا۔ بہرحال غزوہ بدر اے پیما پیش اتک، مسلمانانی دانکہ فتح گوما، عزت گوما واپسی بو۔ مسلماناں عید اولی نماز، کسانی عید اولی نماز جو واجب بو، آ غزوہ بدر چی بعد۔ مساری عرض کو کہ غزوہ بدر چونکہ رمضان شریف ماہ بو، تو رمضان شریف ماہ ختم بوگا چی فوراً بعد عید روچی، عید الفطر، رمضان شریف، شوال شریف اولی تاریخ عید روچی۔ تو ای غزوہ بدر، ہما رمضانہ کہ غزوہ بدر بو، ای عید روچ منائنگ مسلمانانی توکا ہما روچا چی شروع۔ ہما روچا چی ایشاں عید الفطر منائیں۔ مسلمانانی گویا کہ عید جو روچ وشی بنائینگ ترتیبی آ غزوہ بدرا 2 ہجری چی شروع۔ غزوہ بدر، غزوہ بدر رمضان شریف ماہ، غزوہ بدر چی بعد شوال ماہ اتک۔ شوال ماہ کہ بو، غزوہ بدر واپسیا چی بعد، مراجعت غزوہ بدر چی بعد، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دگہ یک لشکرے تیار فرمائیں۔ سبحان اللہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم پوری زندگی خدائے راہ تشکیل گوں جہاد گوست۔ رمضان جہاد بوتا، بلائیں جنگی مسلمان کٹے تو واپس اتکے، شوال ماہ پدا وجہ روگے۔ شوال ماہن مراجعت غزوہ بدرا چی بعد غطفان و سلیمہ اجتماع بو۔ اے دوئینانی اجتماع حال و خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا سر بو۔ نبی صلی اللہ علیہ وسلم 200 مردمانی یک جماعت بنائیت گتی ہمراہیا، ایشانی مقابلہ نیمگا واجہ روگا لگے۔ قدر نامی جاگہ استا، اودا چمگے استا، چمگے نام مردمان قدر ایر کتگا۔ آ چمگ سرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوں وتی پروانگیں دیوانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی 200 مردم جماعت گوما سر بو۔ تو اے دوئیں جماعت اودا چی درتکگ اتن، شتگ اتن، تتکگ اتن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام سے روچ اودا قیام فرمائن۔ سے روچ قیاما چی بعد واجہ پدا بغیر جنگ و جدالا واتر بو۔ اے غزوہ نامیں کہ غزوہ بدر چی بعد جو غزوہ پی گئی، غزوہ نامیں غزوہ قرقرۃ الخدر، اے غزوہ نام۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم واپسی و شوال ماہیں، غزوہ بدر واپسی و شوال ماہیں۔ قتل ابو افک واقعہ پیش اتک۔ ابو افک یک یہودی پیریں 120 سالی بدبختی انسانے نامن کہ آئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان را ہم معاف نکو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان سبکیں لفظ گو، تنا پیغمبر شان سبکیں لفظ گوشگ ہم نہ، بلکہ مردمانا تیار کو کہ پیغمبر دشمن ببے، مردمانا دینا چی دل پروش کنگے کوشش کو۔ مختلف رنگا رسول اکرم صلی اللہ علیہ وسلم آرا وتی پلیتیں زبان گوما واجہ شان آرا تکلیف دیگے پلیتیں کوشش کو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ کئیں کہ خبیث مقابلہ منی شان حفاظت بکن، کئیں ہما بہادر و شجاعیں دلیریں مردم کہ منی شان مقابلہ کسی درتکا، منی شان حفاظت خاطرہ جان دیگا حاضر بی، قربانی حاضر بی۔ حضرت سالم ابن عمیر رضی اللہ تعالی عنہ تیار بو، یا رسول اللہ، من ساریا چی ہمی وعدہ کتا، قول و قرار کتا، نذر کتا کہ یا تو من میری یا تو اے مرد میری، اے واسطہ کہ تئی شان عزت نہ کن، تئی شان احترام نہ کن، تئی برزیں بستار حیال داری نہ کن، لہذا مرچیا چی ما ہمی سوگند ہوتا، ہمی قول کتا، قرار کتا، نذر منتا، من یا تو میری یا تو آ میری، ضرور بہ ضرور ایشی کشگے من کوشش کئیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اجازت گوما اے زہما را زوری، گرماگے موسمیں، گرمی وہدن، اے بدبخت ڈنا وابیں بے خبریں وپتا، وابی حالتا زہما را زوری شے جگرانا گدن، زور دان تاکہ آدیما درکے۔ اے پیما 120 سالی مردودیں بدبختیں یہودی کہ پیغمبر شانا سبکیں لفظ در کنگائے، مرچی رب عبرت نشان بنائی۔ سالم ابن عمیر رضی اللہ تعالی عنہ دستا رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان بے احترامی کنوکارا رب ذوالجلال دنیا ہم عبرت نشان بنائیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی زمانہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شانا کجام بھی مردمیا سبکیں لفظی در کتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام شانا گستاخی کتا، سبکیں لفظ در کتا، رب ذوالجلال سوگند ہما ٹیمبائی واجہاں وارتا کہ اے مردارا ما زندگی نیلن۔ ابو جہل کشوک دو گونڈو اتاں اے واسطہ کہ ایشاں اشکتگا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانا سبکیں لفظ گوشی۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب وہ باری کو۔ ما اشکتا کہ محبوب باری آرا، رب ذوالجلال دوست آرا، حبیب اللہ آرا، ما اشکتا کہ ای سبکیں لفظ گوشی، گرانیں لفظ گوشی، پیغمبر شان احترام حیالداری نہ کن، لہذا مرچی ما سوگند کتا کہ اے مردارا زندگی نیلین، یا تو من میری یا تو آ میری، لیکن ایشی زندگی نیلین۔ بہرحال سالم ابن عمیر رضی اللہ تعالی عنہ ابو افک کارا را تمام کو۔ اے ہم شوال ماہا۔ غزوہ بنو قینقاع، ایشی چی بعد غزوہ بنو قینقاع۔ قینقاع یک یہودی قبیلہ نام۔ در حقیقت پیغمبر علیہ السلام وقت کہ آتک مدینہ شریفہ مکہ چے، اے وہدہ سے قبیلہ استا مدینہ شریف یہودیانی، بنو نضیر، بنو قریظہ، بنو قینقاع۔ بنو نضیر، بنی قریظہ، بنو قینقاع، اے سے یہودی قبیلہ۔ سہینانی گوما رسول اکرم صلی اللہ علیہ وسلم وعدہ کو، معاہدہ کو، شما مارا دست مجنے، ما شمارا دست نجن۔ اور شما مے دشمنا مارا بھی تکلیف مدیے، مے دشمنا مدد بھی مکنے۔ اے گپے معاہدہ بکنے، مارا شمے کرا کار نے، شمارا مے کرا کار نے۔ شنگو چلو ٹھیک ہے، نہ ما ترا چھیڑی نہ، نہ کسی دشمنا را مدد کنا، و آئی را گپ دیاں۔ ٹھیک ہے۔ لیکن اے بدبخت ات۔ یہود بے بہبود، رسوا ہاں، ہچبر آباد نہ بنت۔ ایشاں ہچبر کامیابی نہ دیستا و نہ بنت کامیاب، ہچبر نہ بنت۔ ایشاں پوری زندگی گوں رسوائی ہم وڑ ذلت و خواری گوزی۔ ذلت و مسکنت ایشاں پٹ ہیں۔ بہرحال وعدہ پورا نہ کو۔ ایشانی وعدہ و قول و قرار سال و دو سال نہ جا، زبان سر نہ گوشت۔ یکے گو خدا نبی، گو مردم نبی، کہ دین کے شر نہیں، اور تئی گو میں شر نہیں، چ امید مدار یار۔ یکے گو خدا راست نہیں، یا تئی گو میں خوشا راست بوت۔ خدا سب کچھ داتا یار، زندگی داتا، صحت داتا، سلامتی داتا، اولاد داتا، نعمت داتا، ظاہری باطنی نعمت داتا، زندگی جن گنج دولتی داتگی، مفتا داتگی، قیمتی نہ لوٹے دا۔ ہچو احسان رب ذوالجلال کتا، ایشی گوما نبیتی، اے ذات گوما نبیتی، نہ نمازی، نہ عبادتی، نہ نیکی، کار خیری، پوری زندگی غیبت و گانا و پلیتیانی تہا۔ تو چوشیں مردم کہ خدائے نافرمان بی بی، رب ذوالجلال مہربانی یعنی ہچ رعایت مکن، ہچ شکر گرگ مادہ یہ تہا ما مبی و صلاحیت ما مبی، ہاں تئی چون کوئی خیال داری کن۔ لہذا کسی دین شر نہیں ہے چہ امید مدار۔ کسی گو ربا شر بوت نہ کن، گوں تو کسی ربا گو نبی، ترا گو نبی تیو، یہ گپا یاد کن۔ بس یہودیاں لک وعدہ و قول و قرارا چی بعد گپا را پروشت ہوتی، وعدے مخالفت کو، وعدے خلاف ورزی کو، معاہدہ را پروشت۔ مراجعت غزوہ بدر بعد رسول اکرم نبی معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم احمد مجتبیٰ محمد مصطفیٰ یاسین اولا طاسین طٰہٰ صلی اللہ علیہ وسلم غزوہ بنو قینقاع، قبیلہ بنو قینقاع کہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ خاندان و قبیلہ مردمن۔ حضرت عبداللہ ابن سلام یک بلاہیں یہودی عالمے ءَ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ را دیستی و فوراً زانتی کہ مئے کتابانی توکا مانی کہ آخری نبی ہمے رنگ و دروشم ءَ بی۔ رسول اللہ ءَ را پجارتی، پیغمبر سلیمانی و حضرت عبداللہ ابن سلام یہودی عالمے ءَ مسلمان بو، عظیم الشان صحابی تاج سرا بو۔ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ خاندان و قبیلہ غزوہ قبیلہ بنو قینقاع رسول اکرم صلی اللہ علیہ وسلم بدر واپسی ءَ چی پد، غزوہ بدر واپسی ءَ چی پد پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی نیمگا شو، ایشانی میتگا شو، ایشانا دعوت دیگا لگے، دین و اسلام پیش کنگا لگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دعوت میدان ءَ را ہچبر خاموشی ءَ خالی ءَ گندگا برداشت نہ کو۔ ہما زمانہ کہ پاکیں بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا واجہ بلائیں سہاریا وفات بو۔ ہمے روچانی توکا، ہمے ماہانی توکا، یکیں سالے توکا حضرت ابو طالب ہم پیغمبر بلائیں سہاریا ہم وفات بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام سہارا شتاں، واجہ ایوک و تنہا بو، غمزدہ بو، پریشان حال بو۔ اے مشکل زمانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے روچا لوگا نشت در نیاد، لیکن سے روچا چی بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت میدان را خالی چارت نکو، فوراً گوانا بیال کو، لوگا چی ڈن درت، مردمانا دعوت دیگا لگے۔ دعوت میدان ہچبر خالی نہ، ہچبر خالی نہ، ہو دعوت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم قبیلہ بنو قینقاع دعوت دیگا انت۔ قبیلہ قینقاع مردم دلیری مردمن، قبیلہ قینقاع مردم بلائیں طاقتوری مردمن، قبیلہ قینقاع مردم زرگری مردمن، قبیلہ قینقاع مردم سوناگری مردمن، دولت والائیں، ثروت والائیں، طاقت والائیں، قوت والائیں مردمن۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشانی دعوت دیگا رو۔ واجہ فرمائنی، او یہودیان، او قبیلہ قینقاع مردمن، شما اللہ چی بترسے، شما خوف خدا وتی دلانا مان بکنے۔ چو مبی کہ انچیں عذابے، انچیں رسوائی کہ قریش سرا اتک، مکہ مردمانی سرا اتک، غزوہ بدرا کہ بلا بلائیں سردار، بلا بلائیں تکبر والائیں مردم، گونڈواں، چلیاں، غریب و ناداراں کشت و جتن۔ چو مبی کہ ہمے رنگیں عذابے رب ذوالجلال شمے سرا میاری۔ لہذا شما ہوشیار ببے، خدائے کرا بترسے، ایمان بیارے، من نبوتا را بمنے، من اللہ نبی بمنے۔ اے واسطہ کہ شمے دل و زان من اللہ نبی اوں، اے واسطہ کہ منی بارہ شمے کتابانی تہا ہم مانن کہ اے اللہ نبی انت، اے آخر الزمان پیغمبر انت۔ لہذا اے گپانا شما شر شر سرپدے۔ لہذا گوں شما منی گزارش ہمیش انت کہ شما ایمان بیارے، منی نبوتا را قبول بکنے۔ پیغمبر اسلام شان دعوت، خدائے ترسا دلا بکنے، چو مبی کہ زی گوستگیں ماہ رمضانا، مچی شوال ماہ، گوستگیں ماہ رمضانا، غزوہ بدرا، قریشا 1000 مردم آؤ، ساز و سامانانی گما، سلاحانی گما، 313 مردم رسوا کت، تاچین تر راہ داتن۔ لہذا چو مبی کہ شمے ہم ہمے حشر بی بی۔ لیکن اے بدبخت ات۔ جواب اچھی، عجیبیں جواب دیش۔ شی، اچھا، تو مارا ترسینگا ئے۔ تو قریش لستیں غریب و فقیری مردم، نہ جنگ زانا، نہ شنا ٹریننگ است، نہ تجربہ کار بھی نیا، جنگ جندا واقف نیا، زہما چوگرا، اے وڑی مردمانا تو جتا اتکگے و تو مارا شمارا، ما شمارا جت کئی، شما پدا ہمے وڑ لٹ ورے گو۔ اے کجا گپاں تو مارا جنے ای؟ اے کجا گپاں تو ای کنے کہ انچو فقیر و نادار تو شے من جتاں، بے سر و سامانی مردم من جتاں، جنگا ناواقفی مردم کہ آ غیر آزمودہ کار اتاں، آ من جت کتاں، لہذا شمے ہم نمبر کے، شما ہم لٹ ورے، شما ہم جنگ بے۔ لہذا اے گپ نہیں، ما طاقتور ہاں، ما قوت والا ہاں، ما دولت والا ہاں، مے دلیریں شجاعت والا ہی مردم ہاں، مے طاقت و قوت والا مردم ہاں، لہذا مارا تو جت نہ کرے۔ جنگ تیار بوتاں بدبخت۔ رب ذوالجلال اے وہدا قرآن شریف آیات نازل فرمائیں، قد کان لکم آیۃ فی فئتین التقتا۔ تحقیق شمے واسطہ یک بلائیں عبرت و نشانی مانے پارا ما مردما کہ بچاری کہ ہما روچا، ہما وہدا کہ دو جماعت مڑ بیڑ بو، دو جماعت مقابلہ بو، مسلمان و کافرانی مقابلہ بو۔ غزوہ بدر روچا بچار کہ یک نیمگی 313 جماعت، دومی نیمگا 1000 مردما شی گیش جماعت کہ دوئیں برابر ہم نیا، نیم نیما چی ہم کمتر مسلمانانی جماعت، انگت مسلمانان رب ذوالجلال عظیم الشان کامیابی دا۔ تو بچار گڑا ما جماعت بچار نا، ہر روچا کہ مقابلہ بو چی بو گڑا تو عبرت بگریش۔ قد کان لکم آیۃ فی فئتین التقتا فئۃ تقاتل فی سبیل اللہ۔ یک جماعتی انچیں استا کہ اللہ راہ جنگ کنگا، جہاد کنگا، اللہ راہ تشکیلا۔ آ مسلمانانی مختصریں جماعتا۔ ربا فرمائیت، وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين۔ دومی جماعت کافرانی جماعتا، دومی جماعت کافرانی جماعتا کہ کافر گوں وتی چماں گوں مسلمانانا ڈبل ڈبل گندگا اتاں کہ اے سمجھگا اتاں 313 نیاں بازن۔ چمیشہ واقعہ درمیانا من تفصیلا بیان کتگا کہ ایشاں یا آخری یک قاصدی راہ دا مردی، تو برو چیک بکن، بچار برے ایشاں 313 ادا اوشتارینتا و دگہ 2000 مردم جماعت دگہ کوہ پشتا چیر داتا و بزاں جنگ کہ شروع بی، 313 کہ لٹ ورگا باں یا پری کاں ایشان سرا حملہ کناں۔ چون بی ہمے وڑیں پروگرامے، 313 مردم کہ ہچ گون نی، صرف وتی جان گون نی۔ ای زہمانی دیما اوشتگ تیار۔ مسئلہ چی؟ برو حالے بگر۔ باقاعدہ مردمی راہ دا ایشان۔ تفصیل واسطہ، تفتیش واسطہ۔ شاہ باور نہ بوئی 313۔ ہچ ہمت گوا۔ است مسلمان موتا نہ ترسی۔ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت تو یک پلی دوستا گوں دوستا ملارینی۔ مرگ ذریعہ رب ذوالجلال دیدار نصیب بی۔ مرگ گوما گوں رب دیدار بی۔ رب تو راضی کتا، تو رب دوست ئے، رب تئی دوست ئے۔ دوئینانی درمیان ملاقات صرف و صرف موت کن، دگہ ہچ نہ کن۔ تو مسلمان و موت انتظار آں۔ ہاں، موتا وت گلاش کن۔ تو چمیشا رب فرمائیں، كافرة يرونهم مثليهم رأي العين۔ چمانی گوما وتی گندگا اتاں، ایشانی نظرا اے ڈبل آں، اے 313 نیاں۔ ایشانی خیال توکا اے 313 جماعتی نہیں، اے باز آں، دگہ بھی گون آں، دگہ دگہ جماعت۔ والله يؤيد بنصره، والله يؤيد بنصره من يشاء۔ اللہ مدد تو کمک کن، اللہ مدد تو کمک کن ہر ہما مردمے گوں وتی خصوصی مددانی گوما کہ آئی لوٹی۔ رب کسے مدد بکن، کسے ہار دات نہ۔ اور آہانی باریا فلا ناصر لهم، آہاں مددگار نہیں۔ اور مسلمانانی مددگار رب ذوالجلال، مسلمانانی مددگار رب ذوالجلال ہیں۔ آ کسے مددگار رب ذوالجلال بی بی، اللہ تبارک و تعالی ناکامی نقشہ توکا بھی عظیم الشان کامیابی دے۔ ناکامی نقشہ توکا ہم عظیم الشان کامیابی دے۔ إن في ذلك لعبرة لأولي الأبصار۔ یقیناً اے واقعہ توکا بلائیں عبرت مانی پہ زانتکارانی واسطہ، اہل بصیرت والا مردمانی واسطہ، سمجھدار و بیداری مردمانی واسطہ۔ مردم کہ سمجھ مان، ایشی تو بلائیں عبرت مانی۔ کہ چشیں جماعت مقابلہ کارت حال روچ نبی، چشیں جماعت کہ آئی گوما خدائے خصوصی مدد گوننگو، 313 تا ہزار آہاں رسوا کو دور تاچی تو رادا۔ شن گوما خدائے گوڑا مدد گوننگو۔ ای در یقین بی بی خدائے مدد کہ شن گوننگو۔ لہذا تو شن مقابلہ کت۔ خدائے طاقت مقابلہ کس کت۔ اللہ طاقت کس چیلنج کت نہ کن۔ تو بہرحال عزیز دوستاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام قبیلہ بنی قینقاع را دعوت دا، شو خدای کرا بترسے، چون ببی کہ قریش سر عذاب است، وڑی عذاب شما سر نازل بی بی۔ و شما شر زانے کہ ما اللہ نبی، شما کتابن تو مانی۔ ایشان جوابا ہمے گو کہ ما جنگا تیار، کہ تو سجی چیزی نزانکارانی گو ما جنگ کتا گو کٹتا، نو مارا دھمکی دیے، ما تیار جنگ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مدینہ شریفا انصاری صحابی ذمہ داری دات و مدینہ و مسجد نبوی تئی ذمہ، ما مولا کریم راہ روگاؤں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چیزی اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی جماعت گما سیدھا قبیلہ بنو قینقاع میتگ نیمگا۔ مدینہ شریفا چی کمو دور یہ جاگہ ات۔ مدینہ شریف مضافات آہانی میتگ و جاگہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانی محاصرہ فرمائیں، تاہانا گھیرا کو۔ چپ و چاگرد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہا اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی مبارکیں جماعت گوما آنا چپ و چاگرد گیرا فرمائیں۔ 15 روچا یا 16 روچا تک مسلماناں کافراناں چپ و چاگردا گیرا کتا۔ قبیلہ بنو قینقاع گیرہ توکا انت، مسلماناں گیرا کتا، محاصرہ کتا، دانکہ قبیلہ بنو قینقاع مردم مجبور بوتاں کلاتا چی ڈن درتکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایشانی مشکانی بندگ حکم دا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حکم پشتا مجبور و بے بس بوتن۔ آخریا رئیس المنافقین، منافقانی سردار، بدبختیں عبداللہ ابن ابی ابن سلول رسول اکرم صلی اللہ علیہ وسلم دربار آت۔ ایشا یا ہر رنگا کوشش کو کہ جنگ مباں، کشگ مباں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بارگاہا بازیں گریوگ و آہ و زاری کو، چونکہ رب ذوالجلال نبی رحمت للعالمین، کسی رحمت بلوٹی آئی را مفت رسی، اے واسطہ کہ آ رحمت للعالمین، جانورانی واسطہ بھی مہربانی، انسان تو وتی جاگہ، اے واسطہ کہ اے منافق کوکار و پریادانی گوما رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے قبیلہ بنو قینقاع را ہمے حکم دا کہ شما وتی مالانا یلہ بدیے، وتی میتگارا یلہ بدیے، خالی دستے گوما ای کلاتارا گوں دولتانی گوما حالی بکنے، خالی دستے گوما شما بروئے، خالی دست بروئے۔ ادا ہرچی شمارا گوں درسیں یلہ دی، ادا چیر مکن۔ گڑا جلاوطنی قبول نہیں۔ اگر نا شمارا ای گپ قبول نہیں، میدان درائے گڑا ما جنگا اتک۔ بس چارے دگہ راہ نہیں۔ ای شروع کوکارا ہتا کہ ما دلیرا، ما چوشا، ما مسلمان کے مقابلہ آتکا، وتی پیتی نہ بگوں تت شو، چمپل نہ برتن تت شو۔ مسلمان مقابلہ اے پیم بزدل بوتہ شد۔ آ مردم کہ وتی زندگی فکر آئیں، آ ہچبر کار کت نہ۔ خدائے دین محنت ہر ہما شخص کت کاں کہ آئی نیت کتا خدائے راہ منی موت بے۔ آ عذر نہ چاری، آ معذرت نہ چاری۔ او ہمیں سمجھی شی تمنا ہمیشہ کہ اگر من بیمار من شتر روگی کہ من تمنا ہمیشہ اللہ راہ منی موت بے۔ خدائے راہ تی موت بیتی تو بلائیں سعادت مندی انسانی، معمولی انسان گڑا نہ بوتے تو۔ وہی او بہانے کہ تو شما بیمار و نروی، حاجت مند و نروی، ایتی بہانے ای، ای بہانہ ایشی کہ خدائے راہ مرگ لائق نہ ہے تو۔ اے بلائیں سعادت مندی، اے سعادت بزور بازو نیست، تا نبخشد خدائی بخشندہ۔ رب ذوالجلال دیوکیں ذات، اگاں کسی را ای گنجیں دولت مداں، آ ہچبر ایشی را نصیب نہ۔ اللہ تبارک و تعالی وتی شانیں کیارا چی شان داں، کیارا چی چو عزت داں، کیارا چی چو قدر و قیمت۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام اے غزوہ بنو قینقاع جنگ موقع نیت کو، قبیلہ بنو قینقاع جلاوطنی تیار بو۔ قبیلہ بنو قینقاع کہ شان ایمان نیاو، آہان رسوائی آہانی نصیب بو اور ای طریقہ جلاوطن بوتاں۔ ایشانی مال، ایشانی دولت وتی قلعہ یلہ داتاں۔ اے درس مال و دولت مسلمانانی مال غنیمت بوتاں۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک حصہ وت زو، چار حصہ ہما غانمینانی درمیان تقسیم فرمائیں۔ و اے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم مدینہ شریفہ صحیح سلامت گما و شان و شوکت گما پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس مدینہ شریفہ آت۔ ایشی چی بعد غزوہ سویق آتک۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدی کہ غزوہ بدر قریش بلا بلائیں سردارانا کشت و جا، 70 بلائیں سردار کشگ بو، 70 بلائیں اسیرانے قید کنگ بو۔ تو اے پیما اے وہدا ابو سفیان ابن حرب سوگند و قول و قرار کو، جب تک ما وتی بیرا مگریم، رسول اکرم صلی اللہ علیہ وسلم جماعت مقابلہ درمیان، ہما وہدا تک من جنابت غسل ہم نہ کہیں، جان نشودی۔ یہ عجیبی قولے کو، من جان نشودی، نشودے مشود بے سڑا میں دا۔ بہرحال من جان نشودی جب تک مقابلہ مکن۔ اور اشیا پارٹی بنایت بلائیں سیدھا مدینہ شریف نیمگ کہ پیغمبر السلام مقابلہ۔ مدینہ شریف چی 3 میل دور یعنی مدینہ شریف پیداک ئے، 3 میل بچتہ مدینہ شریف نا، 3 میل دور یک جاگہے ہستا، اودا یک بلائیں باغے ہستا مسلمانانی، سک باز مچ اتاں اودا۔ اے پترتا ہمے باغ توکا۔ پترتا اے باغ توکا، جیسے دو گونڈو کہ میڑی نا، نو چاری ما گونڈو جت نہ کئیں، سوکا نو وتارا بددعا دا من بہ مرات۔ نو کہ اداری ما یہ جت نہ کئیں، نو سوکا وتارا بددعا دا من بہ مرات، من بہ مرات، من چون بہ بات۔ زان من جتی نہ کئیں نا، نو سوکا آخری راہ ہمیش۔ ایشی دلا زانت کہ مدینہ من وڑی پلیت پترگ نہ لوں، بو پتری بزاں من لاٹھ وارتا۔ اے بلائیں ہزار جماعت شو رسوا بو۔ من چار کس گوں روگاں کہ من وعدہ پورا کن۔ بس یہ وتی دل مطمئن کنگیا کہ بزاں من وتی وعدہ ای قول و قرار پورا کنگی کہ ما گوشی ما مقابلہ ما کہیں جان نہ شودی۔ اگر نو مقابلہ ہم آئی جان بشودی مردم ملامت کنا تو وعدہ پورا نہ کتا، تو نذر کتا، قول کتا۔ بہرحال ایشی ہمیں وعدہ کو کہ منا قول پورا کنگی۔ ای قول پورا کنگی ایشی بہانہ کو۔ راہ کپا بلائیں مسلمان باغے اتکا، پترت باغے توکا، مزدوری دہکاری مانت ایشرا کشتی، انصاری مانت ایشرا جتی۔ اے دوئینانی جنگا چی بعد لہتے مچ بندا و واتر بو درات شوشن وعدہ پورا کتا۔ تو مردے توکا بیانا، دور دور روشتے بندے رہے، درچکانا بندے کہ مردم جتگ۔ بزدلی نشانی ہمیش۔ آیا زانت ادا من بیائی منا حال روچ نبی۔ ابو جہل کہ بلائیں تیزیں، سمجھداریں، بیداریں، دلیریں، یک انسان یا ونچیں دلیلیں و متکبریں انسان کہ آخری وحدہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ وتی گردنا را کہ برے، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سینہ سر نشت، کارچا را زرتے کہ گردنا بری۔ ابو جہل ای ٹیم چی گو؟ شو دہکان چوک، ترا معلوم بی تو کجا نشتگے؟ بلائیں جاگہ یا نشتگے۔ اندازہ۔ چونکہ انصاری اصحاب، صحابہ کرام توکا ہرچی کہ انصار اتاں درست دہکان اتاں، ہرچی کہ مہاجر اتاں آ تاجر اتاں، کاروباری سوداگر اتاں۔ تو چونکہ یہ ابن مسعود رضی اللہ عنہ کہ انصاری صحابی و انصاری زیادہ دہکان، تو چمیشہ گوشی، او دہکان چوک، بچار تو کجا نشتگے، یعنی بلائیں جاگہ یا نشتگے، منی سینہ یا بلائیں عظیم الشان جاگہ۔ اندازہ بشی۔ اور پدا یہ ہم گوشتی کہ تو منی گردن برگا من زانی اتکگے؟ گوشی ہاو۔ گوشی من ترا مشورہ دیں، منی گردن ادا چی مبر، ادا چی بر بلی گردن زیادہ حصہ سرگا ببی، تاکہ مردم بزانا کہ مزن گردنی بوتا، تکبر والا انسانی بوتا۔ اندازہ بشی۔ اے قدر تکبر۔ چمیشہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک فرعون موسیٰ علیہ السلام، یک فرعون منی امت، موسیٰ علیہ السلام فرعون چی منی امت فرعون بدتریں۔ یہ واسطہ کہ قرآن واقعہ بیان کتا کہ حضرت موسیٰ علیہ السلام جو فرعون آ، آپ توکا کہ بڈگا نا، موت کے دین توبہ کو، لیکن آ وقتا کہ موتا کہ مردم گندی توبہ دروازہ بند۔ توبہ کو، مولا منا معاف کا، ما ایمان آورتا، آمنت باللہ، ایمان آورتا، ہما ذات سرا کہ آ، ہما اللہ سرا، ہما رب سرا کہ موسیٰ رب۔ اللہ فرمائے، نو وقت شو، ٹائم پورا، وقت ساری طرح ہی کار کرنے کیا۔ تو آ فرعون تو آخری وعدہ عاجزی کو، لیکن اشیا اے ٹائم بھی تکبر کو۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ چون سبکیں گپ، وہ دہکان چک تو بلائیں جاگہ نشتگی، بزاں منی سینہ بلائیں جاگہ، تو معمولی مردمی ہے۔ اور پدا یہ ہم گوشتے کہ منی گردنا زیادہ پرکاں سرگا، تاکہ مردم بزانا یہ عامی مردمی سرگ نہیں، یہ بلائیں مردمی، تکبر والا، شان والے مردمی سرگ۔ اندازہ بجن۔ اے قدر تکبر، متکبری مردم، ہچ تک تکبر کوئی۔ تو بہرحال ابو سفیان ابن حرب جماعت بنائیں، مسلمان باغ لہتیں مچی بندا، اجیر و ہما مزدور و دہکان کہ اودا یرا کشتی جتی۔ ایشی چی پد دگہ انصاری ہمودا یرا ہم جتی۔ ایشی چی با وتی دلارا تسلائی دا کہ من مطمئن بوتم۔ ازاں کہ چوشیں تکبر والا ابو جہل وڑی طاقتوریں مردم کہ مقابلہ آتکا رسوا بوتا شتاں جماعت گوں۔ منا چار کس گوں اتکا گوں۔ لہذا من وتی جانے شدگے مسئلہ حل بکیں، باقی ہیر ایں۔ آ دگہ وتی وزا۔ بس من وتی جانے شدگے مسئلہ حل کنگی کہ مجھتا جان نہ شدی جب تک مقابلہ مکن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را معلوم بو کہ ابو سفیان ابن حربا اے پیما حربہ بنائیں تا، لچی کتا اور اتکا گو مسلمانانی باغی بون داتا شتا۔ پیغمبر علیہ السلام فوراً یک دستہ لشکری بنائیں، شن رندا کپ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم جماعت تک شوت، اود سربوئی تتکت شتگ۔ تتکگاں شتگاں، ایشی بن دیگا چی بعد ایشان ترستا، ایشی ساز و سامان تک دور داتگاں، ورگی سامان تک دور داتگاں، شد و لاپ شتگاں۔ ستو کہ شنو گون بوتا پہ ورگ واسطہ، ای ستونی تیلی درست دور داتگا، جان کشتا، نوں میں ہیر نہیں کہ دود چستا و مردم صحیح بے با، ما رسوا بوتا، زام برو میں میرا۔ و اے پیما ایشاں وتی جانا را کشے پر رسوائی تتک شتاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام جماعت کہ اودا شت و سر بو، آ وہدا ایشانی جماعت تتکگ و شتگ۔ اور ہمے ماہ، ہمے رمضان شریفا کہ غزوہ بدر واقعہ بو، رمضان اچ بعد شوال بو، اے شوال 1 تاریخا مسلمانانی کسائیں عید ابتدا بو، 2 ہجریہ مسلمانانی عید شروع بوتا، شش ساری عید نہ بوتا۔ اور ہمے ماہا کہ شوال بو، شوال اچ بعد ذوالحج کے، ذوالقعدہ کے، ذوالحج کے، تو ہمے ذوالحج ماہا، ہمے سالا کہ کسائیں عید بو، ہمے سالا مسلمانانی مزنیں عید ہم ابتدا بو۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے عیدا ہم دو گورانڈ ذبح فرمائیں۔